بوۋام ئېيتقان ھېكمەتلەر. تەكشۈرمەيلا يەكۈن چىقارما. ئاۋازدا غۇنچەم روزى. بۆرە بىلەن تۈلكە بىر يەردە ياشايدىكەن. بىر كۈنى بۆرە بىر توخۇنى تۇتۇۋېلىپ، خۇشال ھالدا ئۆيگە قايتىپ كەپتۇ-دە، ئۇنى تۈلكىگە بېرىپ، «بۇنى ئوبدان تازىلاپ يۇيۇپ پىشۇرغاچ تۇرغىن. مەن بېرىپ ئېيىقنى تەكلىپ قىلىپ كېلەي» دەپتۇ-دە، ئېيىقنى چاقارغىلى كېتىپتۇ. تۈلكە توخۇنى پىشۇرۇشقا باشلاپتۇ. بىردەمدىن كېيىن توخۇ پىشىپتۇ. تۈلكىنىڭ نەپسى تاقىلداپ، ئاغزىدىن شۆلگەيلىرى ئېقىپتۇ. شۇنىڭ بىلەن قازاندىكى توخۇنىڭ بىر پۇتىنى سۇندۇرۇپ ئېلىپ يەۋاپتۇ. ئۇنى يەپ بولۇپ، يەنە يېگۈسى كەپتۇ-دە، بىر قانىتىنى سۇندۇرۇپ ئېلىپ يەپتۇ. ئۇ يېگەنسېرى تويماپتۇ. شۇنداق قىلىپ، توخۇنى پۈتۈنلەي يەپ بوپتۇ. بۆرە قايتىپ كېلىپ، «تۈلكىۋاي، توخۇ پىشتىمۇ؟» دەپتۇ. تۈلكە يالغاندىن، «ئاز قالدى» دەپتۇ. بۆرە، «مەن ئالدى بىلەن پىچاقنى بىلەپ تۇراي. ئېيىق كەلسە، توخۇنى پىچاق بىلەن پارچىلاپ يەيلى» دەپ، ئۆينىڭ كەينىگە ئۆتۈپ پىچاق بىلەپتۇ. بىر ئازدىن كېيىن ئېيىق كەپتۇ. تۈلكە ئېيىققا قاراپ، «ئېيىق ئاكا، ئىشتىن قاچ! بۆرە سېنى ئالداپ كېلىپ قۇلىقىڭنى يېمەكچى. ئىشەنمىسەڭ، ئاڭلاپ باقە، بۆرە شۇ تاپتا پىچاق بىلەۋاتىدۇ» دەپتۇ. ئېيىق شۇنداق قۇلاق سالسا، راستتىنلا پىچاقنىڭ تاشقا سۈركەلگەنلىكىدىكى شارت-شۇرت قىلغان ئاۋازى ئاڭلىنىپتۇ. ئېيىق قورققىنىدىن كەينىگە قاراپ بەدەر تىكىۋېتىپتۇ. تۈلكە ئېيىقنىڭ قاچقىنىنى كۆرۈپ، ئاللا توۋا كۆتۈرگىنىچە ئۆينىڭ ئارقىسىغا ئۆتۈپ، بۆرىگە، «قارا، سېنىڭ ئېيىق دوستۇڭ بەك يولسىزكەن. سەن ئۇنى ياخشى كۆڭلۈڭ بىلەن توخۇ گۆشى يېيىشكە تەكلىپ قىلساڭ، ئۇ توخۇيۇڭنى بۇلاپ كەتتى» دەپتۇ. بۆرە بۇنى ئاڭلاپ ئىشىنىپتۇ-دە، ئاچچىقىدىن سەكرەپ كېتىپتۇ. ئۇ قولىدىكى پىچاقنى قويۇپ قويۇشنىمۇ ئۇنتۇغان ھالدا ئورنىدىن تۇرۇپتۇ. بۆرە يۈگۈرۈپ چىقىپ قارىسا، ئېيىق ھە دەپ يۈگۈرۈپ قېچىۋاتقانىكەن. شۇنىڭ بىلەن بۆرە بىر تەرەپتىن قوغلاپ، بىر تەرەپتىن ۋارقىراپتۇ. «ھەي، ئەخمەق ئېيىق، قايتىپ كەل!» ئېيىق شۇنداق قارىسا، بۆرە پىچاق كۆتەرگەن ھالدا قوغلاپ كېلىۋاتقان. ئۇ، «بۆرە راستتىنلا قۇلىقىمنى كەسمەكچى ئوخشايدۇ» دەپ ئويلاپتۇ-دە، جېنىنىڭ بېرىچە قېچىپتۇ. ئېيىق قانچىكى تېز قاچسا، بۆرە شۇنچە تېز قوغلاپتۇ. ئاخىرى بۆرە ئېيىققا يېتىشىۋاپتۇ-دە، كەينىدىن بىرلا قاماللاپ تۇتۇۋېلىپ، «ھو قارا يۈز، مەن سېنى ياخشى كۆڭلۈم بىلەن توخۇ يېيىشكە تەكلىپ قىلسام، نېمىشقا توخۇنى بۇلاپ قاچىسەن؟» دەپتۇ. ئېيىق قاتتىق رەنجىگەن ھالدا، «سەن نېمىشقا قۇلىقىمنى كەسمەكچى بولىسەن؟» دەپتۇ. «كىم شۇنداق دەيدۇ؟ مەن نېمىشقا سېنىڭ قۇلىقىڭنى كەسكۈدەكمەن؟» دەپ ھاڭ-تاڭ بوپتۇ بۆرە. «مەن نەدىمۇ سېنىڭ توخۇيۇڭنى بۇلاي؟» دەپتۇ ئېيىق. ئۇلار شۇ چاغدىلا ئۆزلىرىنىڭ تۈلكىنىڭ ئالدام خالتىسىغا چۈشكەنلىكىنى بىلىپتۇ. ئۇلار دەررۇ تۈلكىنى تۇتقىلى بېرىپتۇ. لېكىن تۈلكە ئاللىقاچان قېچىپ كەتكەن ئىكەن. ھېكمەت. يۇقىرىقى ھېكايەتتىن مەلۇمكى، سەن ھەرقانداق ئىشتا بىردەملىك ھېسسىياتلارنى ئويلاپ، ھۆكۈم قىلساڭ پۇشايماندا قالىسەن. ئۆزگىنى ھەم ئۆزۈڭنى بىھۇدە ئاۋارە قىلماي دېسەڭ، ئۆز ئەقلىڭگە ۋە كۆزۈڭگە ئىشەن. باشقىلارنىڭ مەسلىھەتىنى ئېلىشقا بولىدۇ. لېكىن ھۆكۈم قىلىش ئۆزۈڭگە باغلىق.